صوبائی وزیر ظہور بلیدی ءَ قلات ءَ ناشرکاری ءِ بابت ءَ یکجائی مذمتی قرارداد پیش کتگ۔ گوشتگ، اے بژنی ویل ءَ قلات ءَ ایف سی ءِ 18 اہلکار شہید بوتگ، ناشرکاری ءَ سرجمیں صوبہ وتی قبضہ ءَ زرتگ۔ بلوچستان اسمبلی ءِ دیوان ءَ ہمگرنچیں مذمتی قرارداد ءَ مولانا ہدایت الرحمان ءَ پلہ مرزی کنان ءَ گوشتگ، فوج ءُ ناشرکار دوئینانی کوش ایر جنگ لوٹیت۔ آئی ءَ گوشتگ، بلوچستان ءِ امن ءُ ایمنی جاورھال ہسباب زانگ ہژدری انت۔ گوشتگ کہ ایوکا مذمت کنگ ءَ چہ جیڑہ گیش گیوار نہ باں۔ دیوان ءَ سروزیر بلوچستان میر سرفراز بگٹی ءَ مولانا ہدایت الرحمان ءِ مات ءَ گوں بوتگیں بدسلوکی ایر جتگ۔ گوشتگ، اے یک فرد ءِ قصور انت، سرجمیں ادارہ ایشی قصوروار گوشت نہ کنیں۔ آئی ءَ گیش گوشتگ، پاکستان یک راستے، اے گوں لٹ ءُ کٹ ءِ وسیلہ ءَ ہلاس بوت نہ کنت۔ دل پدردیں ویل، کوئٹہ ءَ تیز رفتار ٹرک پولیس اہلکار لپاشان ءَ ریڈ زون ءِ گیٹ ءَ چہ ڈیک وارتگ۔ اے سبب ءَ پولیس اہلکار بیران بوتگ، چوشکہ ڈرائیور دزگیر کنگ بوتگ۔ پولیس ءِ ردا بیران بئیوکیں اہلکار پولیس ءِ اسپیشل برانچ ءِ آپریٹر بوتگ۔ بلوچستان اسمبلی ءِ سیشن ءَ ڈاکٹر عبدالمالک بلوچ ءَ امن ءُ ایمنی ءِ سرا ہیالانی درشانی کتگ۔ آئی ءَ گوشتگ، یک سال ءِ تہا ما نہ محکمی ءِ جائزہ زرتگ، نہ ہی امن ءُ ایمنی ءِ جائزہ زرتگ۔ بلوچستان ءِ سرکاری اسپتالاں بنکی آسراتی نیست انت۔ ایشی ءِ سرا سر وزیر بلوچستان سرفراز بگٹی ءَ پسہ داتگ ءُ گوشتگ، من ڈاکٹر عبدالمالک بلوچ ءِ گپاں چہ 200 درسد تپاک کناں۔ بلوچستان اسمبلی دیوان ءَ مولانا ہدایت الرحمان ءَ وتی ہیالانی درشانی کتگ، گوشتگ کہ I am F ءِ گوشگ انت کہ زمیندارانی سرا بہر لڈگ بوگا انت۔ صادق عمرانی ءِ گوشگ بوتگ، اے قانون پاس کنگا نئیل انت ءُ ما ایشی ءِ مخالفت کنیں۔ سول ایوی ایشن اتھارٹی ءِ ٹرمینل منیجر سردار صادق ءُ ڈپٹی فیسلٹیشن منیجر صابر علی ءَ گوشتگ، کوئٹہ انٹرنیشنل ایئرپورٹ ءِ سرا عالمی معیار ءِ جوانیں کارگو کمپلیکس جوڑ کنگ بوتگ، ایشی تہا مائیکرو مینجمنٹ کنگ بیت۔ آئی ءَ اے گپ ایوان صنعت ءُ تجارت کوئٹہ بلوچستان ءِ عہدیدار ءَ گوں سیشن ءِ نیام ءَ گوشتگ انت۔ چیمبر آف کامرس ءِ عہدیدار ءَ گوشتگ، کوئٹہ ایئرپورٹ ءِ سرا کارگو ٹرمینل ءِ آسراتی نیست انت۔ کوئٹہ ءَ ہوار صوبہ ءِ جتائیں ضلعاں کمیں ہور ءُ کوہانی سرا کمیں برف گواری بوتگ۔ بلوچستان ءِ ضلع کوئٹہ، زیارت، پشین، ژوب، قلات، مستونگ ءُ قلعہ عبداللہ کمیں ہور کمیں برف گواری بوتگ۔ محکمہ موسمیات ءِ ردا آؤکیں 24 کلاکانی نیام ءَ صوبہ ءِ گیشتریں دمگاں موسم ہشک ءُ سک سارت بیت انت۔ بلوچستان اسمبلی دیوان ءَ ڈپٹی اسپیکر غزالہ گل ءِ سروکی ءَ دیوان بندات کنگ بوتگ۔ دیوان ءَ بلوچستان ءِ چیک پوسٹانی درگت ءَ قرارداد پیش کنگ بوتگ۔ گوشگ بوتگ کہ پنجاب ءِ تہا داخل بوگا گوں گیش چیک پوسٹ ٹرانسپورٹرانی واستہ جیڑہانی سبب جوڑ باں۔ صوبائی وزیر نور محمد دمڑ ءَ پیش کتگیں قرارداد نمبر 13 ایوان ءَ منظور کنگ بوتگ۔ دیمپانی وزیر خواجہ آصف ءَ وتی بیان ءَ گوشتگ، امریکی سلاہ T T P, be L A Balochistan, کے پی ءَ کارمرد کنگ ءَ انت۔ اے سلاہ ءِ سبب ءَ ارشاں ترندی اتکگ، جانی تاوان گیش بوگ ءَ انت۔ خواجہ آصف ءَ گوشتگ، جاورھالاں گہتر جوڑ کنگ ءِ واستہ سیاسی محاذ ءِ سرا بازیں گامگیج کنگ ہژدری انت۔ کالعدم بی ایل اے مردم نیو دلی ءَ نشتگ انت، پاکستان ناشرکاری ءِ مرکز نہ انت، بلکیں سک اثرمند انت۔ بلوچستان ءِ ضلع پشین ءِ نجی اسپتال ءَ گیس سلنڈر ءِ لیکیج ءِ سبب ءَ تراکے بوتگ۔ نجی اسپتال ءَ بئیوکیں تراک ءِ سبب ءَ ہپت مردم ٹپی بوتگ۔ تراک ءِ سبب ءَ نادراہجاہ ءِ ماڑی ءَ ہم تاوان بوتگ۔ تراک ءَ چہ ٹپی بوتگیں مردم پشین سول اسپتال ءَ برگ بوتگ انت۔ جیکب آباد ءِ نزیک ءَ پولیس موبائل ویل ءِ آماچ بوتگ۔ ویل ءَ سئے کارندہ ہوار ہشت مردم ٹپی بوتگ۔ ویل مزن دگ ءِ نزیک ءَ پیش اتکگ۔ ویل ءَ ٹپی بوتگیں مردم سول اسپتال ءَ سر کنگ بوتگ انت۔ سپریم کورٹ ءَ فوجی آمدگساں سویلینز ءِ ٹرائل ءِ ہلاپ انٹرا کورٹ اپیل گوشدارگ ءِ نیام ءَ جسٹس جمال مندوکیل ءَ ریمارکس ءَ گوشتگ کہ آرمی ایکٹ ءِ ردا فوجی آمدگسانی چے اختیاراں؟ سپریم کورٹ ءِ جسٹس امین الدین خان ءِ سروکی ءَ ہپت باسکی آئینی بینچ ءَ فوجی آمدگساں سویلینز ءِ ٹرائل ءِ ہلاپ انٹرا کورٹ اپیل ءِ سرا کیس گوشداشتہ۔ سزا یافتہ ملزم ارزم جنید ءِ وکیل سلمان اکرم راجہ ءَ دلائل داتہ ءُ گوشتگ، ایف بی علی کیس ءَ 1962 ءِ آئین ءِ ردا فیصلہ بوتہ۔ پاکستان ءَ ہوار سرجمیں دنیا ءَ مروچی کینسر ءَ چہ رکگ ءِ میان استمانی روچ برجم دارگ بوگا انت۔ جان سلامتی ءِ زانتکارانی گوشگ انت، پاکستان ءَ ہمک سال کینسر ءِ 185,000 نوکیں کیس رپورٹ بوگا انت۔ ہمک سال 120,000 مردم سرطان ءَ چہ بیران بوگا انت۔ انٹر بینک ءَ مروچی بیپار ءِ نیام ءَ امریکی ڈالر 9 پیسہ ارزان بوتہ۔ انٹر بینک ءَ ڈالر 9 پیسہ ارزان بوگ ءَ پد 278 کلدار 95 پیسہ بوتہ۔ گوستگیں روچ ءَ بیپار ءِ گڈسرا انٹر بینک ءَ ڈالر 279 کلدار 4 پیسہ بوتگ۔ خیبر پختونخوا ءِ قبائلی ضلع شمالی وزیرستان ءِ دمگ میر علی ءَ بارودی سرنگ ءِ تراک ءَ یک افسرے ءَ ہوار پنچ سیکورٹی اہلکار ٹپی بوتگاں۔ سیکورٹی فورسز ءَ جتائیں کاروائیاں یک کمانڈرے ءَ ہوار چار مبینہ ناشرکار کشتگ۔ بنشون ءَ اے ہم گوشگ انت کہ تراک ءَ پد سیکورٹی فورسز ءَ یک فالو اپ آپریشن ءَ سئے ناشرکار کشتگ۔ پاکستان اسٹاک ایکسچینج ءَ بیپاری ہفتگ ءِ دومی روچ ءَ مارکیٹ ءَ مثبت رجحان گندگ بوتگ، ہمودا کہ 100 انڈیکس ءَ 755 پوائنٹ ءِ گیشی ریکارڈ کنگ بوتگ۔ پاکستان اسٹاک مارکیٹ ءَ گوستگیں روچ ءَ مندی ءَ پد مروچی مثبت بندات بوتگ۔ ایشی ءَ پد 100 انڈیکس 113,500 پوائنٹ ءِ سرا ٹریڈ کنگا انت۔ کراچی ءَ آؤکیں 24 کلاکانی نیام ءَ موسم ہشک ءُ کنک بوگ ءِ پیشکشی کنگ بوتگ۔ محکمہ موسمیات ءِ ردا گوستگیں 24 کلاکانی نیام ءَ کراچی ءَ کم ءَ چہ کم درجہ حرارت 13.8 ڈگری سینٹی گریڈ ریکارڈ بوتگ۔ کراچی ءَ گوریچانی رودرتکی نیمگ ءَ چہ گوات 3 کلومیٹر یک کلاک ءِ رفتار ءَ چہ ہلگا انت۔